واہ، مال وچ میاں لذت بݨدی چاہ دی۔ تھوڑا جیہا مینگݨ شینگݨ ہووے تاں وہی چاوݨ لے، جو لاچی پڑ دے۔ مینگݨ دی لاچی پڑسی۔ اے اگر وہ تھیندا ہے نا کم، میں ٹک ٹاک تے چڑھاواں تے ڳالھ وہ شیر افضل علی ہووی ہا۔ ݙسو، ود نہ ݙسوں۔ ہاں، پہلے راج ونڄو۔ بھائی، جو دے وچ گوشت، خیال اپݨے جان دا خیال، خیال، خیال۔ اے بھائی، گوشت سٹیندے پئن۔ ہلا، خیال۔ ہݨ ایکوں اساں بھائی کوئی ݙینے ہیں چوکے شوکے۔ تے ایکوں بھائی ہݨ ہولے ہولے اٹھینے، اٹھ۔ ایکوں ہولے ہولے ہݨ اٹھایا سے، ایکوں ہݨ وت اڳوں لینے۔ ہاں جنے، تھک ڳیا وے؟ تھک نہیں، تھوڑی انتظار وچ بیٹھے ہاں سے۔ ہاں۔ بڑا لانگ مارچ کر کے آندے پئے کتھوں۔ بہت لمبا سفر کروایا نے اڄ۔ سٹے کروں۔ ہاں بھائی، کݨک کوں لتڑیندا ہے۔ اس کو میں آکھا ہے کہ بھائی کݨک کوں نہ لتاڑ، تے ایویں چھک ونڄ۔ اے ہݨ ایویں چھکی ویندے۔ میں ہاں محمد عرفان، تساں ݙیکھدے پئے ہو میرے یوٹیوب چینل ٹانک ولاگ۔ تے بھئی اڄ سارے دوستاں دا پروگرام بݨیندے پئن۔ اڄ وت ݙٹھے میرے وال کھنڈے ہن، میکوں منہ نہیں دھوا ݙتا۔ اتے آکھے نے جو بھئی اڄ بݨینے پروگرام، بارش تھئی ہے، موسم بڑا زبردست بݨا کھڑا ہے۔ اتے ونڄ کے تے تہاکوں ݙکھینے بھئی، انہاں دی صلاح نہیں بݨدی پئی۔ انہاں کوں میں آکھیا بیٹھک تے بݨاؤں، لیکن اے آکھدے نہیں، ویسوں بھئی کچے، کچے تے پتہ نہیں وینے ݙیکھا اتھاں پروگرام بݨیندے ودے ݙیکھا، اے پتہ نہیں لڳدا جو اتھاں بݨدا ہے یا کچے، یا تاں پروگرام۔ اچھا، اے بھئی کھڑا ہے انعام۔ اتے اے بھئی اے ریڈی کھڑا ہے۔ توں کتھوں، کچے والا ہے کہ اتھاں والا ہے؟ ہیں؟ مشورے نال ہے۔ اے کھڑا ہے بھئی ملک لیاقت۔ ملک تاں نہیں نا توں؟ ملک ہے۔ اچھا، اے ہے لیاقت چند۔ اے ہے اپݨا طفیل چند۔ اے اپݨا اے کھڑا ہے، سدھا ناں چاواں کہ پٹھا؟ ذوالقرنین۔ اچھا، ٹھیک ہے۔ ذوالقرنین عرف کوکی۔ اتے اے سلمان کھڑا ہے، سلمان۔ اے اپݨا آندا پئے بھئی عرفان چند منشی، بھئی عدنان ڳیا ودا ہے، اتے سامان سمون چاوݨ وینے بھئی اڄ دا پروگرام بݨینے۔ کون ݙیپہر تے؟ اچھا، ٹھیک ہے۔ بھئی وینے پروگرام بھئی بݨینے، سارے اکا ریڈی کھڑے ہن۔ بھئی اڄ ٻہوں مزے دا موسم بݨا کھڑا ہے، بھئی ٹھڈ ہے، ݙیکھو بھئی بدل با اتوں رات، ساری رات بارش وسدی رہی ہے۔ اتے ہݨ بݨیندے پئے بھئی پروگرام تے چسکے ہوسن۔ اے جݨا آہدے بھئی ٻاہر ڄلوں کچے، ہاں، کچے شمسی تے۔ اتھاں لا ماحول ہوسی، اتھاں دے ماحول ونڄ کے تہاکوں ݙکھینے، ݙیکھدے ہیں جو کتھاں بݨدا پروگرام۔ کچے بݨدا ہے یا اتھیں اپݨی بیٹھک تے، وت تہاکوں ݙکھینے بھئی نظام۔ بھئی ہݨ ویندے پئے کچے، دوست سارے ودن اڳوں، سارے نکل ڳئے۔ تے کجھ دوست ودن، ڳئے ودن سودے سود گھنݨ۔ تے نکلے وینے بھئی اللہ دے حکم نال۔ اڳوں تہاکوں ݙکھینے ہیں بھیݙاں، بھیݙاں چردیاں ودیاں ہن، او تہاکوں ݙکھینے۔ راج خان سݨا، چنڳے طبیعت صحت، اڄ کیویں غریباں دے علاقے چکر لائی پئے ہیں؟ بس ویندے پئے بھئی کچے، سارے دوست بݨائی پئن پروگرام۔ ہاں، او ملݨ ویندے پئن۔ تے بس آکھیا سائیں وینے۔ کیشے دا پروگرام بݨائی پئے اڄ خیر نال؟ دعوت تاں میکوں ݙتی نے بھئی آ ونڄ، چاہ تاں نن پیندے، توں ہݨ چاہ پیسیں کہ نہیں؟ چاہ یار نہ پیندے۔ کیوں؟ وت کہیں لے پیسوں۔ ٹائم ہے، تیکوں مائیں دے کھیر دی چاہ پلینے ہیں۔ وت کہیں لے آسوں تیݙے کول اسپیشل چاہ پیوݨ۔ آسیں صحیح؟ ہاں، پکی۔ ٹھیک، مہربانی۔ اساں ݙوہیں ڄݨے آسوں۔ ٹھیک ہے، شاکر خان۔ ٹھیک ہے۔ شاکر ویسوں نہیں کول کہیں چاہ۔ شاکر ساݙا بھرا ہے۔ ٹھیک۔ اے ماشاءاللہ بھئی کچا، ساریاں کݨکاں ہن، کݨکاں اتھاں سارا فصل ہن ماشاءاللہ۔ ہاں، نہیں، ہاں، ݙٹھے ہی کنا، ہک شے تاں ݙسݨ بھل ڳئے۔ اے او کچا نہیں جیڑھے تساں ویڈیو تے ݙیکھدے رہندے ہو سوشل میڈیا تے بھئی۔ اے او کچے والے ڈاکواں والا کچا نہیں، اے ٻیا کچا ہے ساݙا۔ اے بھئی سارا ڄݨا ٹردے ٹردے شودا ڳیا تھک، ڈھہ ڳیا ہے۔ ہݨ ایکوں اساں بھئی کوئی ݙینے ہیں چوکے شوکے۔ تے ایکوں بھئی ہݨ ہولے ہولے اٹھینے، اٹھ۔ ایکوں ہولے ہولے ہݨ اٹھایا سے، ایکوں ہݨ وت اڳوں لینے۔ ڄݨے کوں بھئی ودے ہیں گھیلی، صحیح ہے۔ ٹرݨ مرݨ دا نہیں۔ گھیلݨ کوئی جیڑھا صحیح ہے۔ ہݨ ایکوں ودے ہیں گھیلی اساں۔ تے مونڈھے تے چاوݨ دے ݙا دا نہیں ہے۔ نہ ہے مونڈھے تے چاوݨ دا، شودے دا وزن ہے گھٹ۔ تے گھیلی ودے ہوں تے ہولے ہولے نکلے وینے۔ صحیح ہے۔ ایویں مزہ آندا پیا ٹرݨ؟ مزہ آندا پیا ہے۔ ہائیں۔ ہاں۔ کݨکاں، بس کݨکاں تیار ہن۔ بس ݙو چار ݙینہہ انہاں کوں بس، اڄ بارش تھئی ہے، بارش دی وجہ کوں بس پہلے عید ہے، اڄ عید دی کتنی ݙیہاڑ ہے؟ چوتھی کہ تریجھی؟ چوتھی ہے۔ اڄ عید دی ہے چوتھی ݙیہاڑ ماشاءاللہ۔ اتے بس کݨکاں دے بس ہݨ تیار ہے نظام، بس کٹر لڳسن تے ٹھا پھا ہوسی ݙیہاڑ ݙو کاں، تھوڑا جیہاں سکسی نا زمین، بارش تھئی ہے رات چنڳی بھلی۔ ڄݨے بھئی سارے ٻیٹھن تھکے، اساں ملے انہاں کوں تے پہنچے انہاں دے کول، اے سہی کڈھی ٻیٹھن۔ ہاں ڄݨے تھک ڳئے وے؟ تھک نہیں، تھوڑی انتظار وچ ٻیٹھے ہاسے۔ ہاں۔ بڑا لانگ مارچ کر کے آندے پئے۔ ٻہوں، ٻہوں لمبا سفر کروایا نے اڄ۔ سٹے کروں۔ چاچا جی کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ 2 گھنٹے اݙے تے لائے سائیں۔ بھئی ڄݨے پہنچن، اساں ڄݨا ملے، سارے واسطے ٻیٹھے ہن انتظار وچ۔ تے ڄݨے سارے پچھوں ودن، اللہ دے حکم نال پہنچن۔ بس ہݨ عنقریب ساݙی منزل وی نزدیک ہے۔ او وݙا سفر مارے سے۔ اڄ فل تھکے ہیں بھئی، ساکوں ایݙا ٹروایا نے، ایݙا تاں اساں کرا زندگی نہ ٹرے۔ ماشاءاللہ بھئی، ہݨ اساں پہنچے ہیں جتھاں پہنچݨا سے کچے شمسی تے کمرے تے۔ شمسی دے نال کمرہ ہے اتھاں۔ اتھاں پہنچے ہیں جتھاں اساں پروگرام بݨاوݨے، تہاکوں ݙکھینے او جا بھئی۔ اے ہے بھئی او شمسی، جتھاں اساں پہنچݨا اڄ۔ اے بھئی او پلاٹ ہے شمسی دا۔ بور لڳا پئے اتھیں۔ آس پاس ساریاں زمیناں نے ماشاءاللہ، ݙیکھو۔ ہر پاسے زمین ہے، سینٹر وچ شمسی ہے۔ اڄ موسم ہی بڑا زبردست بݨا کھڑا ہے بھئی۔ اے ݙیکھو بھئی، ہر پاسے کݨکاں ہی کݨکاں۔ اے نال لڳدا دریا ہے۔ اے شمسی ہے بھئی، ہاں، زمیناں دے سینٹر دے وچ خاص لئی پین، کمرہ اپݨا بݨایا نے، شمسی لئی نے، اچی جاہ ٹبہ ہے، پاݨی ہر پاسے ویندا ہے۔ اے ہے بھئی شمسی، اے کوں سدھا کر کھڑے نے ہوا دی وجہ جو بھئی ہوا ݙو آوے تاں کوئی شمسی دا خطرہ نہ تھیوے۔ اے بھئی ہݨ منشے سارے ڄݨے ودے ہن تھکے، ڄݨے ڈھے ڳئے ہن۔ ہاں، صحیح تھکے آئے ہن۔ ہاں جمع۔ پنیاں رکدیاں ہن۔ مروڑے ݙے ݙیوں۔ سارے پروگرام کھا کھا کے تھک ڳئے ہیں۔ ہے رو وی۔ اچھا، ہک بندہ اسپیشل کولو، ہک تیل لا ݙیوے تے ہک مروڑے ݙے ݙیوے، ڄݨا تھک ڳئے فل۔ ٹھیک ہے۔ تیل۔ اے ڄݨے بھئی، اے نو بھئی گوڈے لے۔ وے ایندے وچ کیش ہن، ککڑ، ککڑیاں ہن کہ ایہو ہن؟ اے بھئی گوڈے لے، ککڑیاں مکڑیاں اتھاں رکھی پئے ہن پہلے۔ ہݨ پتہ نہیں تاں کیش ہے۔ سیاڑی ہن کہ ککڑیاں ہن وے؟ اللہ، ساݙے گاؤں دی رونق، ٻکریاں، بھیݙاں، اے بڑا قیمتی نظام تے بڑا مزہ آندا ہے انہاں کوں ݙیکھدے۔ بچپن وچ اساں وی بھئی انہاں دے نال کھڑا کھڑا ٹر ویندے ہاسے۔ اے بھئی ݙیکھو، برکت آلی شے، ٻکری، بھیݙ، ماشاءاللہ۔ بڑا زبردست۔ اے ݙیکھو وے۔ اچھا، اے کݨک اوئیں تھوڑی اپݨی ہے۔ اے وے۔ ٻکریاں کوں بھائی رڄائی ودن۔ تیار کݨک دے وچ چھوڑی ودن۔ چسکے چائی ودن بھائی۔ بھئی اتھاں ہے تھاں شاں چیسے تے تھاں ہݨ بھئی اساں دھووݨ لڳے ہیں۔ اے دوست ساݙا بھئی تھاں دھوندا کھڑا ہے ماشاءاللہ۔ یہ نلکا بھی کام نہیں کر رہا۔ تھاں دھونے ہیں، تھاں دھو کے وت ولا یو کریسوں۔ ڄݨے ساݙے سودا باز جدیاں دے نزدیک پہنچے ہیں۔ وہ آ رہا ہے، دور سے دکھاؤ۔ ہاں، بس وت ہݨ بݨیندے پروگرام ماشاءاللہ۔ میں نلکے میں پانی سٹنے لگا ہوں، نلکے میں پانی بالکل نہیں آ رہا، اس میں پانی ڈالیں گے، گھیڑیں گے، ہاں۔ پھر پانی نکلے گا، پھر ہم برتن دھوئیں گے۔ تم پانی گھن کے آؤ، اس میں سٹیں۔ ہاں، ہم اس میں اے بھئی سامݨے نظر آندا پیا ہوسی تہاکوں چٹے کپڑاں والا چھوکرا۔ اے بھئی آندا پیا سامݨے سودے کیتی آندے ماشاءاللہ۔ ایندے نال ہک ٻئے بندے آوݨا ہئی، پتہ نہیں او کیوں نہیں آیا۔ اے بھئی اتھوں سودے جو کریندے، اے سارے برتن پین، اے برتن دھونے ہیں، دھو کے بعد بݨیسوں۔ ہاں، اے بھئی ماشاءاللہ، اے دا ٻوٹا اپݨا نیبو دا، اے ہے امرود، اتے اے ہے توت، ڄݨا ساݙا بھئی بھکھ نڈھال ہئی۔ اس آکھیا میں تہاکوں ݙو چار توت کھواواں چا۔ ہاں، مارے توت توں کھاندا کھلا ہے، ہلا لڑا نہ بنے، لیون ایݙا نہ چھک۔ اے بھئی توت ہن ماشاءاللہ۔ تے اے بھئی ہے انار ماشاءاللہ۔ ہم نلکا چلانے لگے ہیں۔ تم نلکا چلاؤ، ہم آندا پیا ہے۔ اے بھئی انار ہے، ماشاءاللہ اے پھل چائی کھڑے، تھوڑیاں ݙیہاڑاں دے بعد ایندے تے چھوٹا جیہاں سپرے کریسن۔ سپرے جیڑھا مطلب پھل کوں بݨیندا ہے، او سپرے ایندے تے تھیسی، وت اے انار نپیسی۔ جیلے انار تیار تھیسن، وت اساں یار آسوں اتھائیں تے وت انار کھاسوں ٻہہ کے تے مزے وچ ایسوں۔ اے بھئی ساݙا ہک معصوم جیہاں دوست ہے، ایکوں لڳی بکھ۔ ایں آکھیا میں تاں کھواواں توت، اے ہن توت۔ اے ݙیکھو بھئی، توتاں دا بھئی اے جھٻا بھی ہے۔ اے ݙیکھو بھئی، سارے توت ہن۔ انہاں دے جیڑھا چٹا توت ہوسی، او ٻہوں مٹھا ہوسی۔ پکا ہی ہوسی تے مٹھا ہی ہوسی۔ ہاں، تے انہوں سارے یار بھئی نلکے کوں چالو کر گھدے، پاݨی نلکے چا چھوڑے۔ تے اے بھئی ہݨ اساں تھاں دھوندے پئے۔ دیگڑا میگڑا کتھے آؤ؟ وہ پڑا ہے، وہ نام یہ دیگڑے کو اے نام دیگڑا سی خان۔ اے بھئی تھاں دھوندے پئے ہݨ ماشاءاللہ تھاں دھو کے بابا تو سارے یار پہنچے۔ بس پروگرام بسم اللہ کریندے ہیں۔ ہاں۔ اے بھئی جنا دیگڑا چائی آندا ہے۔ اے بھئی دیگڑے کوں پاݨی مار چھوڑ۔ ہاں، مارتا ہوں۔ دیگڑے۔ اے بھئی انعام تے اپݨا عرفان بھئی تھاں دھوندے ودن۔ وہ چمچا نہیں ہے۔ ہاں ٻچڑا، اینوں پھڑیں۔ اے بھئی جنے تھاں دھوندے پئن۔ ماشاءاللہ، اے موٹر ہے، ایندی اتے کپڑا سٹا پیس۔ اے بور ہے، اے بورنگ جس ٹائم ضرورت ہوندے وقت چلیندن شمسی تے۔ اڄ ضرورت کوئی نہیں، جو بارش تھئی ہے، نہیں تاں چلدا تہاکوں ݙکھاؤں ہا تاں اوندا ہک اپݨا مزہ ہووے ہا۔ اے بھئی ساݙا یار پہنچ ہے، اپݨا لیاقت اݙے توں سودے سودے گھن کے پہنچ ہے۔ تے بھی اے جنے کے کیتے آؤ؟ ہاں۔ اے بھئی سودے گھن ہے ماشاءاللہ۔ اے سودے گھدی ہوتے جناب پہنچ ہے اللہ دے حکم نال پہنچ ہے۔ روڈ خراب ہے ٻہوں۔ ہاں۔ روڈ خراب ہے ٻہوں زیادہ۔ اے ماشاءاللہ بھئی بس ہݨ سودے مودے آ ڳئے اللہ دے حکم نال، بس پروگرام بݨیندے پئے، سیٹنگ میٹنگ کریندے پئے اللہ دے حکم نال۔ ہاں۔ چکسا شاکرا، اے ہݨ بھئی چاول ماول پسیسن، کاپ ٹوک شروع تھی ڳئی ہے۔ چاول بݨیندے پئن۔ ماشاءاللہ، چاول بھئی بݨیندے پئن۔ اے دیگڑی دے وچ بھئی چاول بݨیندے پئن۔ سفیدیاں یا سفیدے؟ پورا تہاکوں رکھینے چا نا۔ اے بھئی دیگڑا سارا۔ چک ونڄو تاں۔ اتنی کناری بھئی گھٹ ہے، ہاں۔ کم بھئی کل آلا اڄ۔ کل اساکوں لکڑیاں بھل ڳئیاں تے اڄ وت، اڄ تاں خیر لکڑیاں ساکوں ضرورت کوئی نہ ہئی کہ اساں لکڑیاں دے علاقے چ آئے ودے۔ اے دوست سارا ودے بھئی لکڑیاں کوں جمع کریندا، وینے تہاکوں ݙکھینے بھئی لکڑیاں بھئی کتھوں چیندے پئن۔ اے بھئی ودے منشا، اپݨا عرفان۔ آ، آ نا، چکن۔ یار، یہ میں نے بہت مشکل نال لکڑیاں لبھیاں لالا۔ ہاں، کیوں لکڑیاں کون ہن؟ تراسو ہک بڑا چھکا تراسو ہے۔ ہاں۔ کنڈے دار ہے۔ کنڈے دار ہے۔ باقی لکڑیاں تاں ایویں ہن جیلے ٻلسن۔ ہاں۔ تے انشاءاللہ ساݙا جیڑھا ہے نا پلا کم تیار ہوسی۔ ہاں، ہاں۔ پلا کوں سمجھ ممنٹ کے رکھ ݙیسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ او ٻئے کوں میں چاہیے کہ نا؟ کیڑھا؟ او ݙوجھا۔ اس کوں رہݨ ݙیئے۔ رہݨ نہ تے چھکی لئیے۔ اچھا، اے کݨک کوں تاں نلی تاڑ ہتھ تے چینس نا۔ یہ لتڑیجے گی۔ اے سکا ہی میں چا کے گھدی ونڄو ہے نا۔ اے جنا بھئی کݨک کوں لتڑیندا ہے۔ اس کو میں آکھا ہے کہ بھئی کݨک کوں نلی تاڑ تے ایویں چھک ونڄ۔ اے ہݨ ایویں چھکی ویندے۔ اے بھئی ماشاءاللہ جنے بھئی بھا دے ٻالݨ دی کوشش کریندے پئن۔ بارش لڳی پئی، بھا ٻلیندے ودن۔ اللہ کرے اڄ دیہاڑی ساکا بھا ٻل ونڄے۔ ترے جنے لڳے کھڑے ہن بھا ٻالݨ تے۔ چوتھا جنا توت کھا کے تے اتے آ کھڑا۔ چوتھا میں ہی کھڑا۔ اساں چار جنا کا ݙاند حرام تھی ڳئے۔ بھا ہی نہیں ٻلدی ساکا۔ ماشاءاللہ بھائی، سارے جواناں کا بھا ٻل ڳئی ہے۔ بھا ٻال چھوڑی نے۔ تے اے وچ گھیو سٹ چھوڑے نے بھائی۔ لمبا لاؤ جی، تو ابے دا گھر۔ اڄ پتہ نہیں کیڑھے طریقے دا علی بݨیندا ہے سسٹم۔ وے تے چولہے کا وݙی لکڑ ہے۔ ہاں وے۔ میں کہا تاں چولہے کوئی وݙی لکڑ ہے۔ میں پروگرام ٻاہر ݙتا میں۔ اچھا، ہلا، اے دیگڑا تلے نہ آوے۔ شہروز والا کم نہ تھیوے۔ سے بلاک کوئی نہ ناپ۔ ہاں۔ بھائی سارے ڄݨے دھوندے ودن گوشت۔ ریت تاں نہیں مریندا ہے؟ ریت تاں نہیں مریندا؟ ہیں؟ ابھی گوشت دھوندے پن۔ اڄ لیلا ساکوں ملدا نہیں، ٻہوں پھردے رہے۔ لیلا ملا نہیں شہر اچ، تے اساں آکھیا چلو ککڑاں دے کم چلا گھنوں، ہاں۔ ہاں، ہاں۔ اے بھئی تساں سݨن ٹٹیر دے آواز کراں۔ اے ہن بھئی ٹٹیر دے آواز۔ اے پتہ نہیں بھئی، گھیو دے وچ گوشت، خیال اپݨے جان دا خیال، خیال، خیال۔ اے بھئی، اے گوشت سٹیندے پن۔ ہلا وے خیال کر، اے کے چکر ہے علی؟ اے ایویں ہوندا ہے؟ ہاں؟ اے اصل وچ، اے بھئی گوشت وچ سٹیندے پن۔ اے بھئی سارا اسپیشل چمچ، چمچ بھل ڳئے بھئی، پچھوں ڄݨا گھدی آندے۔ اوندے آنا تک اساں تاں اے، لیکن نہیں، اصل پتہ ہی، اے اگر کوئی بھی بݨاوے نا صحبت وغیرہ، لکڑ والی چمچ استعمال کیتی کرو جو انہیں لذت ٻہوں ہوندی ہے۔ چمچ پئی ہے، ایویں گپاں کریندے کھڑے ہن۔ اے لذت دی وجہ کر لکڑ دی چمچ استعمال کریندے کھڑے ہن۔ صحیح، ہاں۔ قابلی ہے نا، ہاں، اے استعمال کریندے پن بھئی لکڑ والی چمچ، جو بھئی، ایندی لذت جیڑھی ذائقہ ہوندا ہے اپݨا بھئی، او ہک الگ لیول the ہوندا ہے۔ ٻیٹھے سے بھئی، اچانک خیال آیا جو بھئی لڳی ہے بکھ، تے ایہو کروں۔ پر او دا آجڑی ساݙے ہک یار دوست، اوکا ویندے پئے بھئی ٻکریاں دا کھیر ݙواوݨ۔ وینے ݙیکھاں اتھاں کھیر ݙوینے۔ ونڄ کے تہاکوں او وی ݙکھینے۔ تازیاں ٻکریاں دا کھیر ݙو کے وت چاہ بݨیسوں۔ چاہ پیسوں پہلے، چاولاں کا جا ٹائم ہے پیا۔ پلاؤ بݨسی تھوڑی دیر دے بعد۔ بعد او اوندے بݨݨ کا پہلے پہلے چاہ پیسوں چا، تے تھوڑا ہاں دی نرانی تھی ونڄے۔ دیگڑی چائی۔ ہاں، دیگڑی چائی نے وینے پئے ݙیکھاں اتوں کھیر ݙوینے۔ کھیر ݙوا کے ولدے ہیں، چاہ بݨینے ہیں۔ تک شغل میلہ ݙکھینے سارا وچ۔ نزدیک پہنچے ہیں، ماشاءاللہ۔ اے سامݨے بھئی ہک ہرݨی نما ٻکری۔ بھئی نذیر خان پہنچ آئے نذیر دے کول۔ حال سݨا۔ کیویں حال ہے؟ ٹھیک ہے؟ جناب۔ مزے نال؟ خیر ہی؟ ٹھیک ٹھاک۔ ہاں، کوئی ہے چکا خان؟ اچھا۔ اے بھئی ودے ہیں پاݨی دے وچ، اجڑ پاݨی دے وچ چردا کھڑا ہے۔ ٻوٹی کھاندا پیا تے اتھے ہی پہلے ہک کھیر ݙوینے۔ درمان استاد اتھے پہنچا ٻیٹھے۔ ہاں، ہاں، انہیں پھڑاں ہی سوݨ تے اسیں آندے پئے ہیں۔ لالا بھائی کھیر ݙوندا ہوتا ہے۔ بھئی ݙو ݙو دھاراں جیڑھیاں ہن ٻکریاں دیاں کڈھدا ودا لالا۔ اے لالا کھیر ݙوندا ودا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لالا بھئی کھیر ݙوندا پئے۔ تہاݙا نہیں وڑدا، میݙا کتھے نہ وڑ ونڄے۔ بعد دی ویڈیو بݨا تے اپݨا کام کو نہ کلا لائی ݙے۔ ہاں۔ تیری یوٹیوب دی ویڈیو ݙے دے رہسی۔ ہاں۔ موبائل اس کولوں۔ سچ ہوئے لالا۔ ہاں۔ ہݨ تے ویڈیو مزے دی بݨدی ہے۔ بس توں بݨا تے میں پچھوں کھڑدا۔ واہ تلا مزے دی بݨسی۔ بھئی ݙیکھو بھئی، اے ٻکریاں ماشاءاللہ۔ اے اتھوں دا نظارہ ہے بھئی، واہ کیا بات ہے یار نظارے کی۔ واہ۔ اے ساݙے پنڈ دے بھئی مزے، ساݙے گاؤں دے۔ اے اتھوں دا ماحول ہے۔ اے ٻکریاں دریا دے وچ کھلے۔ ونڄ گھن آ اویس خان۔ مہربانی لالا، تیݙی ٻہوں ٻہوں۔ ڈھڳ ڈھڳ مہربانی۔ ہاں تے لالے بھائی، ٹھیک ہے، لالے بھائی کھیر ساکوں ݙو ݙتے، ہݨ ٻئے ݙوجھے بندے ݙویندے پئے۔ ہک ݙو ٻکریاں او ݙو۔ بھائی، واہ، مال وچ میاں لذت بݨدی چاہ دی۔ تھوڑا جیہا مینگݨ شینگݨ ہووے تاں وہی چاوݨ لے، جو لاچی پھڑ دے۔ مینگݨ دی لاچی پھڑسی۔ اے لاچی دے طور تے تھوڑی جیہی کالی ہے، لیکن مینگݨ لاچی ہے۔ چنڳا ذائقہ ہوندا ہے۔ ہاں، الحمدللہ۔ اوئے، مولوی جی۔ حسب ذائقہ۔ چپل میݙے پئے نے چاہیے وے، چپل میݙے تھی پئے نے چاہیے وے، اے۔ چپل پئے نے میݙے چاہیے وے۔ ڄٹ مندے منہ کھڑدے۔ ماشاءاللہ، کھیر بھائی ہݨ ݙوائی آنے اساں۔ واپسی بھائی پکے تے چڑھے۔ نکل آئے واپسی، ٻہوں اوکھی جاہ ہئی پاݨی دے وچ۔ ماشاءاللہ۔ اے وی آئے کھڑے ہن۔ اے بھائی، جانے سارا چاول بھائی تیار ہن۔ کیوں ہے؟ کم تیار ہے؟ ماشاءاللہ، کیوں؟ اے جانا بھائی، لوݨ چکھدا کھڑا ہے۔ شاکر مرچاں سٹیندا پئے۔ ادو پہنچا ہے بھائی۔ اے ݙیکھو۔ اے چاول بھائی پسے پئے نے اڄاں تک۔ اے سلمانے آنے کھڑے نے۔ سلمانہ دے بالا۔ تساں کیویں آئے ودے ہو؟ دب ݙے چھوڑیس، کولے اتے رکھ چھوڑے نے۔ ݙیکھاں ہݨ تھوڑی دیر دے بعد وت انہاں کوں لہیسن، وت کھاوݨ دا پروگرام ہوسی۔ ڄݨے بھائی منہ دھوتی آندے، بس کھاوݨ دی تیاری اچ، بس میں اپݨے آپ تیار کیتی آندے۔ اے اگر وہ تھیندا ہے نا کم، میں ٹک ٹاک تے چڑھاواں تے ڳالھ وہ شیر افضل علی ہووی ہا۔ ہاں۔ نہیں، بس۔ ماشاءاللہ، چاول ہو ڳئے نے تیار۔ اے 25ویں منٹ تائیں والی کیتے، 25ویں منٹ۔ نہیں، چلو بس آؤ۔ گھناؤس، گھناؤس، گھناؤس۔ چلو، ہٹو۔ گھناؤس، گھناؤس۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ۔ منہ میں پانی آ رہا ہے؟ نہیں۔ نہیں آ رہا ہے۔ بس، بس۔ چلو، وہ دیگڑا چاہیے دن، ماشاءاللہ۔ کم بس تیار ہے۔ آہا۔ ہاں، میں ݙیس قطرہ۔ چھنڈک ݙیس منشی۔ چھنڈک۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بس کھل ڳئے، ہاں۔ ماشاءاللہ۔ اڄ کھچڑی بݨ ڳئی نے، ماشاءاللہ۔ کراچی دے یخنی چاول ٻہوں مشہور ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی، ہݨ چاول پیندے پئن۔ لیاقت بھائی نے بھائی چاول پیندے پئن۔ اے اڄ دے سارے کوک، ماشاءاللہ۔ اچھا، ہک ڳالھ کرو وے، ہک وعدہ کرے وے، ڳالھ سݨو، ہک وعدہ کرو وے۔ اگر مزار ہوئی تاں ایکوں ایہو کریسوں، ہوئے انتے انتے، ایکوں ہلکی جئی ملہݨی ݙیسوں۔ کیوں؟ اچھا، پیالے نال پاݨی۔ ہاں۔ ہاں، تے ٻیا کوکاں پیسو، تساں تو سامان آݨ نہیں آئی نا۔ چار آدمی اتے۔ عدنان ٻہہ، وے ٻہو تھوڑا، تساں ݙوہیں سارا میں ہک پکچر ماراں۔ ہلکے ہلکے اتے۔ وے پکچر ماراں ݙیو۔ ٻہہ منشی۔ ہاں۔ پکچر بݨدا پئے۔ آہو۔ چاول پکائے وے کتنے نے؟ 2.5 کلو۔ ٻہوں۔ نہیں، وصل تے نہیں وادی۔ ݙسو، ود نہ ݙسوں۔ پاݨی جا پیوݨے پہلے ݙینے۔ ہاں، پہلے راج ونڄو۔ بھائی، ہیں؟ پہلے بنائی۔ کیسے ݙیونے بھائی؟ ہاں، بس بھائی، اے بسم اللہ کر چھوڑی نے۔ وڄݨ ہے بھائی۔ ہاں، ٻہہ منشا۔ ایک بندہ ہی ہاں، تے پکا بسم اللہ۔ چلو کھڑے بھائی۔ ہاں۔ کھاؤ، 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 بسم اللہ کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی، چاول کھا چھوڑے سے، ہݨ پکیندے پئے چاہ۔ اے بھائی ساݙا کک صاحب بھائی ہݨ نواں کک تبدیل تھی ڳئے، چاہ والا ساݙا ٻیا کک ہے۔ اے ہݨ سب کجھ چاہ۔ ہاں، چاہ کیویں؟ چاہ ایویں بݨے جیویں ساݙا قابلی بݨے۔ خیر ہووی۔ نہیں تاں میں چاہ والا پروگرام بݨ ونڄے۔ چاہ والا بݨا تاں اساں تک بھاڄ وڑیسوں۔ چاہ بݨدی پئی ہے ݙیکھا۔ ہاں، ہݨ ماشاءاللہ ساݙا کک صاحب چاہ تیار کیتی کھڑے۔ چاہ بس تیار ہے ماشاءاللہ ہݨ۔ توں چپ کر۔ چاہ بس پی کے تے وت اللہ دے حکم نال ولاگ دا کریسوں اینڈ۔ چاہ یار، چاول پکائے نا، میں پیسے ݙیندا پیاں۔ خیر ہووی۔ ݙے مانا بس، اتھے کر۔ بس۔ ہاں، ہݨ اے بھائی نبو نکے نکے بومے بومے ݙیکھدے پئے ہو تساں، اے مشروم مشروم۔ اے ہولے ہولے بس آئے۔ بھائی انہاں تے جلے سپرے کریسن نا، اے ݙیکھو اے۔ ماشاءاللہ نکے نکے نبو انہاں دے ہر پاسوں نبو انہاں دے تیار تھیندے پئن۔ بھائی تقریباً 15 ݙینہاں بعد مزیدار نبو بݨ آسی موٹا موٹا۔ ریچارج کراؤ تے نکسے نا۔ اوہی تقریباً تے نکلے نا۔ اسے نال پاؤ۔ لا بھائی، گیم آئی ہے، میں تھالی نہ رکھ، تھالی۔ تھالی دے اُتے رکھ۔ سارا بݨا رہا، انہاں دی بݨا۔ تھالی دا جے تک عرفان آ گیا، تھالی اتھاں ہی نہ رکھ چاہیے۔ بس کر چا، اور ہاں، ہݨ بس۔ بس بھائی، ولاگ دے اتھیں کریندے پئے اینڈ۔ بس اوکے بھائی، چاہ پی کے ہݨ نکلسوں۔ بس، انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔